شہباز کیڑھا؟ شہباز دا فیصل، فیصل، فیصل۔ نس ڳیا شہباز دا۔ فیصل۔ ایس پی انویسٹیگیشن صاحب کول کھڑ لڳے بابا۔ اوکے۔ عبدالستار، فیصل کتھے؟ کیوں ماریا؟ کیوں ماریا توں؟ اپݨی بیٹی نوں کیوں ماریا؟ نہیں، نہیں۔ او ویڈیو چ ہے۔ بیٹے نے ماریا، میں نہیں۔ بیٹے نے کیوں ماریا؟ وجہ کی ہوئی؟ او شہباز دے بارے ماریا۔ کیوں ماریا بھائی؟ زنا کردے رہے جی، زنا۔ اوہدے نال؟ ہاں جی۔ اپݨی بھیݨ نال؟ ہاں جی۔ تینوں شرم نہیں آئی؟ شہباز پیش ہوئے نا جیڑھا نس۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، تساں ویڈیو ݙٹھی ہوسی ٹوبہ ٹیک سنگھ آلے، جیڑھی ماریا ناں دی ہک لڑکی قتل تھئی ہے۔ تقریباً ہر بندے اس کوں سوشل میڈیا تے ݙٹھا۔ اڄ میں تہاکوں اس دی پوری تفصیل تے پوری ڈیٹیل ݙسیساں۔ تو دوستو، اے 17، 18 مارچ دی درمیانی رات دا واقعہ ہے۔ 17، 18، یعنی کہ 17 دا ݙینہہ ہے، اوں 18 دی رات شروع تھیندی پئی ہے، 2024 دی۔ اے جیڑھا ویڈیو آئی ہے سوشل میڈیا دے اتے، اے ماریا جیڑھی لڑکی قتل تھئی ہے، 22 سال جیندی عمر ہے، اس کوں مارݨ آلا اس دا بھرا فیصل ہے۔ ݙٹھی ہوسی تساں ویڈیو دوستو، ظلم دی انتہا ہے کہ پیو نال ٻیٹھا ہے، ہک بھرا قتل کریندا پئے، ݙوجھا بھرا ویڈیو بݨیندا کھڑوتے، چوتھی انہاں دی بھابھی جیندا ناں سمیرا ہے، اے وی اتھائیں ہے۔ ہݨ جیڑھا وقوعہ بݨدا پئے نا، بقول انہاں دی بھابھی جیڑھی ہے سمیرا، بقول اس دے، سمیرا اپݨے شوہر دے نال، انہاں دی رہائش ہے چوک اعظم تے۔ ایندے شوہر دا ناں ہے شہباز۔ اے شہباز تے اس دی بیوی اے چوک اعظم توں ٹوبے ویندے اپݨے گھر۔ اتھاں سمیرا آہدی ہے کہ میکوں ماریا آکھیا ہے کہ میݙا باپ تے میݙا بھائی اے میݙے نال زیادتی کریندن تے میں پریگننٹ تھی ڳئی ہاں۔ او آہدی بھی میں اپݨے شوہر کوں ݙسائے بھی اے اے کم تھی ڳئے۔ میݙے شوہر بھئی انہاں نال ناراض تھئے بھی تساں بڑی زیادتی کیتی ہے، کل میں برادری کٹھی کریساں تے میں تہاݙے کول نیاں گھنساں اس چیز دا۔ راتیں وقت سمیرا آہدی اساں ستے پئے سے تے میݙیاں ݙو ٻچیاں ہن بھئی، او وی اتھائیں ہن ماریا دے کول۔ چیخݨ چلاوݨ دی آواز آوݨ لڳ ڳئی ہے۔ بھئی میں جیڑھے اتھاں ڳئی ہاں تاں میکوں آکھن خاموش تھی کے کھڑی رہ، نہیں تاں تیݙے اساں ٻچاں کوں وی مار ݙیسوں۔ بھئی میݙے ٻچے انہاں کڈنیپ کیتے ہوئے۔ اے بقول انہاں دی بھابھی سمیرا دے۔ اے چپ کر کے کھڑوتی رہی۔ ہݨ تساں اے ݙیکھو دوستو کہ جیڑھا بھرا شہباز ویڈیو بݨیندا کھڑا ہے، انہوں فون تے انہاں دی سسٹر ہے کوثر، اس دے نال وی رابطے چ ہے، ویڈیو وی بݨیندا کھڑوتا ہے۔ ہݨ اے ݙسو کہ اس ویڈیو دے وچ اس کوں بچاوݨ دی کوشش کیتی ہے؟ نہیں کوشش کیتی۔ اس کوں پہلے ماریا کوں شدید ترین تشدد دا نشانہ بݨائے نے، تقریباً مر چکی ہے۔ ویڈیو دے وچ ݙیکھو تے جسم وچ حرکت کونی۔ اے تاں ولا تکیہ جیڑھا نا تقریباً 3 منٹ اوندے منہ دے اتے تکیہ رکھ کے تے زور ݙیندے رہے۔ وت اس توں بعد اوندا پیو اس کوں پاݨی دی بوتل پلیندا ہے کہ او بیٹا جی پاݨی پی لے۔ ہݨ جیڑھا شہباز ہئی نا، وچ تاں اے وی شامل ہئی۔ ہݨ مسئلہ کہ ویڈیو کیوں بݨائی ہے؟ بھئی کل کوں ڳالھ تاں ٻاہر تھیوݨی ہے، بھئی میں وچوں نکل ویساں، ویڈیو دا ثبوت ݙیساں جی انہاں مارے، میں تاں نہیں مارا۔ ہݨ سویرے 8 وڄے نال انہاں اوندا جیڑھا نا، ان کے اتے رشتہ داراں کوں کوئی نہیں آکھا، کوئی اعلان نہیں تھیا مسجد دے وچ۔ سویرے 8 وڄے جیڑھا نا، انہاں جیڑھے آپ گھر دے نال نزدیک آلے رشتہ دار ہن، او کٹھے تھی کے تے 8 وڄے نال اس کوں جنازہ پڑھا کے دفن کر چھوڑا۔ جیڑھے نال آلے رشتہ دار ہن، بھئی او آہدن، اے کی، ٹھیک ہے۔ آکھے جی او بس راتیں جیڑھا نا اس کوں ہیضہ تھی ڳئے تے ہسپتال گھن ڳئے تے مر ڳئی ہے۔ شہباز آکھے میں ہسپتال گھن ڳیا ہاں۔ او آہدن نہ کوئی رشتہ داراں کوں اطلاع ݙتی ہے، نہ تساں ایہو ݙتا ہے تے معاملہ سارا مشکوک تھی ڳیا۔ جیڑھے مشکوک تھی ڳئے، چیماں گوئیاں شروع تھی ڳئیاں۔ اے وت ڳالھ نکلدی نکلدی کہیں طریقے پولیس تک ڳالھ پہنچی۔ تاں پولیس آلاں سُݨ ڳُݨ ساری گھدی ہے۔ شہباز کوں وی پتہ لڳ ڳئے بھئی جیڑھا نا کم خراب ہے، پولیس آلاں کوں پتہ لڳ ڳئے، پولیس پچھوں ہے۔ او اپݨے وکیل کول ڳئے، اوکوں ویڈیو ݙکھیسی بھئی میں نال ڄلو تے اساں ایف I R کراؤں انہاں دے تے۔ پولیس آلاں کوں آکھا نے جیڑھا نا جی ایف I R جیڑھا نا کرو تے مدعی ساکوں بݨاؤ، اوندے بھرا شہباز۔ پولیس آلاں آکھیا تیکوں کیویں اساں ایہو کروں؟ تیں اوکوں بچاوݨ دی کوشش کیتی ہے؟ تیں تاں اس کوں بچاوݨ دی کوشش ہی نہیں کیتی۔ تیں 15 تے کال کیتی ہے؟ تیں 15 تے کال ہی نہیں کیتی۔ ویڈیو دے وچ وی تیں اس کوں نہیں بچایا۔ تے اساں سٹیٹ جیڑھی ہے نا، اس دی مدعی سٹیٹ بݨسی، تیکوں اساں نہیں بݨیندے ایندے وچ۔ وت جیڑھا اس دا وکیل ہے نا، او ویڈیو جیڑھی وائرل تھئی ہے، او اس وکیل جیڑھا نا ویڈیو اپلوڈ کیتی ہے، بھئی پولیس آلاں دے اتے پریشر آوے۔ 24 تاریخ کوں ایف I R police درج کیتی، 24 تاریخ کوں۔ 21 تاریخ کوں انہاں کوں سُݨ ڳُݨ مل ڳئی ہے تے وت او سارا ایہو کریندے رہے۔ وت انہاں علاقہ مجسٹریٹ کول قبر کشائی دی اجازت گھدی ہے۔ اوندا ہݨ ڈی این اے بھیجا ہویا نے بھئی آیا کہ ایندے نال زیادتی تھئی ہے، نہیں تھئی، حملہ ہئی، نہیں۔ او اڄے ڈی این اے رپورٹ آوݨی ہے۔ جیڑھی عورت دھواوݨ آلی ہئی تے اس دی ماریا دی جیڑھی سسٹر ہے نا کوثر، اس آکھیا ایندے پرائیویٹ پارٹس وچوں خون جاری ہے۔ ایندی گردن دے ہݙیاں ترٹیاں ہوئیاں ہن تے جسم دے اتے تشدد دے لاتعداد نشان ہن، یعنی کہ اس کوں پہلے ٻہوں مارا نے۔ ہݨ سمیرا آہدی ہے کہ جیڑھا ہے، اے اوندے بھرا تے اوندا پیو آہدے ہن بھئی توں جیڑھا نا اے ٻچہ گرا ݙے۔ او آہدی نہیں، میں ٻچہ وی کونا گریساں، میں جنم وی ݙیساں، پیدا ہی کریساں تے میں تہاݙے کول ایندا بدلہ وی گھنساں۔ صرف اسے ڳالھ توں انہاں دا رولا چلدا ویندا ہے۔ جیڑھا ماریا نہیں منیندی تے لڳی ڳئی ہے۔ بھئی جتنے تک اس دی والدہ زندہ ہئی تو کوئی ٹینشن کونی، والدہ دے فوت تھیوݨ توں بعد اے جیڑھے ہن او فیملی نال تعلق رکھدے ہن تے مختلف چھوٹے موٹے مقدمات وی انہاں تے ہن۔ ݙودھ دے دھلے اے وی نہیں، شریف آدمی اے وی کونی۔ ہݨ کل پولیس آلاں ماریا دے پیو کوں، جیڑھا کہ معذور ہے، ویل چیئر تے کوں بھائی گھن ڳئے تے اوندے بھرا جیڑھا ہے فیصل، اوکوں نپن ہے۔ تو اس توں بڑی ڈیٹیل نال آہدا ہے، اس توں ایہو کونی، بڑی ڈیٹیل نال آہدا ہے، بھئی اساں زنا کریندے رہے۔ کیوں بھائی؟ سکی بھیݨ نال تیکوں شرم نہیں آندی؟ کتنی ڈھٹائی نال او بندہ اس ڳالھ دا اقرار کریندا پئے۔ وت تساں آکھیا شہباز دا تساں موبائل نپو، ݙودھ دا دھلا او وی کونی۔ اوندے اچ کئی راز نکلسن تہاݙے۔ ہݨ شہباز کوں پولیس نے گرفتار کیتا ہے، اوندی بھابھی کوں گرفتار کیتا نے، اوندے پیو کوں تے فیصل کوں۔ ہݨ اے سارے جیڑھے نا گرفتار ہن، مزید تفتیش تھیندی پئی ہے۔ اللہ پاک مہربانی کرے یار، ساݙے تے کوئی ایسا کوئی پاکستان دے اتے جیڑھا ہے کوئی نظام آ ڳئے کہ بندہ بڑا پریشان تھی ڳیا۔ ہݨ سینماواں دے وچ تساں ݙیکھ گھنو، بندہ اعتکاف وچ ٻیٹھا ہے، اعتکاف وچ ٻیٹھا ہے، اتھاں جیڑھا نا اس ہک ٻئے نال بدفعلی چا کیتی ہے۔ یار، مسجداں ایہ کم تھیندے؟ اعتکاف دا مقصد کیا ہے؟ عبادت کرݨا ہے۔ ایہ 10 ݙیہاڑے جیڑھے اعتکاف وچ ٻہندے وے، ݙینہہ رات تساں عبادت کرو کہ تساں ایہ کم کرو۔ اللہ پاک رحم کرے یار ساݙے تے۔ اللہ پاک، میرا مالک آ، توں ساݙے تے کرم کر۔ اساں عزتاں دے محافظ بݨوں، عزتاں دے لٹیرے نہ بݨوں۔ تاں میری متعلقہ اداراں کوں گزارش ہے کہ ایہ تہاݙے واسطے ٹیسٹ کیس ہے۔ انہاں کوں شدید ترین سزا ݙتی ونڄے، شدید ترین جیڑھی ہو سڳدی ہے، عبرت انہاں کوں بݨا ݙیو تاکہ انہاں لوگاں کوں عبرت حاصل تھیوے۔ بہرحال، اللہ پاک مہربانی کرے، اللہ پاک ہر بندے دی عزت کوں محفوظ رکھے۔ جی دوستو، کل وت حاضر تھیسوں ہک نویں وقوعے نال، نویں حادثے نال۔ اللہ پاک حادثاں توں محفوظ رکھے ہر مسلمان کوں۔ کل تک اپݨے بھرا ملک امید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔